ای زہیران سفر گامیا مشغول نبی، تراولے پاد امیتانی سواسا نٹہی، مرچاں امروزہ لطیف حرکہ پا دینے راہے، ہنگتا وحد وتی جندے کساسا نٹہی، آپ آپاو برے آس گوں آسا نٹہی، آپ آپاو برے آس گوں آسا نٹہی، زندے اوپار چکاریں دلے تاسا نٹہی، مہرے ہوجارہ اگاں رپک چتا نیادانی، مہرے ہوجارہ اگاں رپک چتگ نیادانی، ای وڑیں زہگ پتئی جیگیے لاسا نٹہی، کوئی دگا گپے دریں سیاد اگاں سیادی نہیں، ایدگا گپے دریں سیاد اگاں سیادی نہیں، موا حیرانہ چیا براس گوں براسا نٹہی، دہر حامین چنو روپ نلوٹی زانا، دہر حامین چنو روپ نلوٹی زانا، مرچاں دہکان بدیں دست گوں داسا نٹہی، سارتیں ترنداپ نگواہی چدریں شاجوان، سارتیں ترنداپ نگواہی چدریں شاجوان، ترانگے لہڑ نوا درد گلاسا نٹہی، وی زہیرانی سفر گامیا مشغول نبی، ای زہیرانی سفر گامیا مشغول نبی، تراولے پاد امیتانی سواسا نٹہی، بلی اشکند کاں بانگواہ سبکیں نوداں، بلی اشکند کاں بانگواہ سبکیں نوداں، تیر چمانی تئی دستے وتاسا نٹہی، مرچاں امروزہ لطیف حرکہ پا دینے راہے، مرچاں امروزہ لطیف حرکہ پا دینے راہے، انگتا وحد وتی جندے کساسا نٹہی، آپ آپاو برے آس گوں آسا نٹہی، زندے اوپار چکاریں دلے تاسا نٹہی۔